قەشقەرگە باردىم مەن. ئوبلاستنىڭكى بىر باشلىقى بار ئىدى، ئۇيغۇر ئادەم. ئۇكام، بىلىۋالغان بولساڭ، بىر ساياھەت قىلاتتۇق دېدى، ماقۇل دەپ. ئاشۇ ئادەمنىڭ كۆڭلى دەپ، يەتتىمىز بىر ئاۋتوبۇس ھەيدەپ باردۇق-دە، يەتتە كىشىلىك ماشىنا. قەشقەر شەھەر ئىچىگە كىرىپلا، قانداق بولۇپ قالدى، شوپۇر قىزىل چىراغدا توختىدىم دەپ، سېرىق سىزىقنى دەسسەپ توختاپتۇ-دە، ئىككى چاققىلا. بىز ئانا غۇلجىلاردا سېرىق سىزىقنى دەسسەتسەڭ، كېيىن بىر ئاگاھلاندۇرۇش بېرىدۇ-دە، قەشقەرنىڭ زامىسىگە. بىر ساقچى كېلىۋاتىدۇ، قارا. كىرپىك دېگەن توپا يوق. جىرمان چىرايلىق چىقىپ. شاپ چاس بېرىپ، بىزگە قوي قىلمايدىما؟ ئىككى بىر كىچىك بالا سۈيىسىز دەپ، كىچىك بالا سوقۇپ دەپ، يۈرەك كەتتى ئاغزىغا. ۋە نېمىنى؟ سىزىقنى! قاپالمىدىم، سىزىقنى. ئە، قانۇندا نېمە دە؟ ۋە بولدى قىلى، سىزىق كەلدى. يۈرەك! شۇلار ماڭا ئوبلاستنىڭ باشلىقى بار-دە، بۇ ئادەم غۇلجىدەك ھېس قىلىپ قاپتۇ. ئۆزىگە شەش قىلىپ قاپتۇ، دېرىزىنىڭ بېشىنى چىقىرىپ، يا ئۇكام، بولدى قىلى. مەنمۇچە ئىلى ئوبلاستىدا ئۆزەمچىلىك چوڭ بىر رەھبەرمەنما؟ دېدى قەشقەرلىك ساقچى. ۋۇي، رەھبەر دېسىڭىز ماندا. ئەي، سىزنىڭ تارتىپ تۇرۇپ ئەمەس. بېرىڭلار دېدى ئادەم. 200نى بېرىۋېتىپ، ئەينەكتىن مۇنداق قارىسام، بىزنىڭ كەينىمىزدە بىر قەشقەرلىك شوپۇر. قەشقەرلىك ئەمما شوپۇر. ئۇما بىزگە ئۇدۇل توختايمەن دەپ دەسسىۋاپتۇ. ھەتتا دەسسىمە، ئاباي شۇ ئۇچراپ كەتتى. ئۇدۇل توختايمەن دەپ دەسسىۋاپتۇ. ئەمما ئۇ قەشقەرلىكتە ئۇ. قايتۇردى. ھېچنېمە دېمەيمەن مەن. گەپ باقسا. تويدۇرۇۋېتىم مەن. گەپ تۇرۇۋاتتى. بىزنىڭ 200نى بىلەن بېشىغا باردى. ۋاش، ۋاش، شاق، چاس بېرىپ. مۇنداق تۇردى. ھېساب قويۇپ قېلىشما؟ نېمىنى؟ سىزىقنى! سىزىقنى سۇنۇپتىما؟ 抖音。